بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنار الوجود بطلعة خير البرية سيدنا محمد عليه الصلاة والسلام. قمر الهداية وكوكب العناية الربانية مصباح الرحمة المرسلة وشمس دين الإسلام. من تولاه مولاه بالحفظ والحماية والرعاية السرمدية وأعلى مقامه فوق كل مقام وفضله على جميع الأنبياء والمرسلين ذوي المراتب العليا. وفضل أمته على الأمم السابقة القبلية بقوله تعالى: كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. فما أحلى وأعذب هذا الكلام. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. وشلون انا مايل وشلون انا مو حبيبي محمد جوهر كلامه. وشلون انا مايل وشلون انا مو حبيبي محمد جوهر كلامه. سفن بالله يا سفن ودير السفينة. ala alihi ve sahbihi ve sellem. Wekî divê vê di sê deqano xeyrun mîne dunya we me fîha înşaellah vê meqte'o ji me qebûl kin Xwedê ji we rozî be û saeta we xweş înşaellah. Ser serî min ser çavê min em ê bixwînin înşaellah bê Xwedê Rebbil Alemîn înşaellah. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع أنت شمس أنت بدر أنت نور على نور أنت مصباح الثريا يا حبيبي يا رسول طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع نور محمد چقا شیرینه بجنا ممجد چی نازنینه نور محمد چقا شیرینه بجنا ممجد چی نازنینه وکی وزاتی علی صفاتی قاکس نهاتی روی زمینه ونوب محمد چقا شیرینه بجنا ممجد چی نازنینه على شمس الذاتي مولاي صلي على محمد طه الأمين نور محمد چقا شیرینه بجنا ممجد چی نازنینه اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.